شروع کناں گوں ہدائے پاکیں نام و یاتا۔ امیت کناں ہر جاگہ ہستے میار جل ء گندگے وش و ڈڈ و سلامت باتے، سکی و سوری مگنداتے۔ مئے مرچیگیں مہمان یک واجہے کہ چہ بلوچستان شرقی اتکا نوبندیانا و ما لوٹاں کہ وتی پجار بکنتے۔ واجہ وتی پجار بکن۔ من نام اسماعیل یعقوب ایں و ہستیں ما چراگ کیمل لائبریری ء کارمستراں و انی ادا ما پہ سیل و گردشا اتکگاں۔ وت ناکوزتک سیرا واجہ ء ما منتواراں کہ مارا آرتگ و مئے چہ رپورٹا گرگا ایں۔ بلے باز وش واجہ، منتواراں چہ شمارا۔ قول مئیگا مروجی کتابے۔ اے واجہ اشترے ہستیں، کتاب لڈی اشترا و میتگ پہ میتگا رو اودا کتاب وانگ و علم و تعلیم زانگ واسطہ باز جہد و تلاش کنگے۔ واجہ، اے کارے کہ شما بندات کتا، شروع کتا، ایشی تاثیر چطور بیتا چاگرد توکا؟ باز سک وش بیتا و ہرچ مہلوکا، ہرچ مردما، ہر کسا ہمے گوشتہ کہ شما یک جوانیں چیزے کنگتی، یک شریں کارے۔ و باز مردم اشی واسطہ حباں۔ و پدا مئے علاقہ انچیں ہما علاقہ ہیں جو مارائنا، انچیں علاقہ ہیں، انچیں میتگاں کہ اودا یک میتگے انچیں ہستیں، آئین میتگاں توکا دگرانی خیر ہمے پنچا تک اسکول ہستیں، دیما اسکول نے، انچیں یک میتگے ہستیں کہ اودا اسکول جند نے، و آ میتگ چہ مئے میتگا، مئے وتی ہمے، مثلاً اودا چہ 4 کلومیٹر راہ پیدل ماریں و ہما گونڈواں کتاب دیں۔ بلے منتواراں چہ شمارا۔ شما وت آخری کتاب کہ وانتا چی بیتا؟ انی منی جند کہ ان کتاب وانگا ایں نا، اگریچ ایں۔ اگریچ نصیر ناصرے یک ناولے، گدارے۔ گدارے، جی۔ انی ما ہمائی وانگا آں، دنیگا سرجم نہ کتا۔ دگہ بلوچی کتاب تو چے وانتا، نام بگر؟ کتاب ما باز وانتا، کجامی نام بگراں؟ ہرچی ترا وتا دوست بی۔ میراث بیتا یا کہ چوشیں بازیں کتابے بیتا، لبزانکی حوالے بیتگاں، شاعری بیتگاں، و ناول بیتگاں، آزمانک بیتگاں، چوشیں سک باز ما وانتا۔ شما حیال پہ سید ظہور شاہ ہاشمی چی ایں؟ آئی اگر لوٹے تو توصیف بکنی، چو توصیف کنی؟ سید ظہور شاہ ہاشمی ء ما چی بگوشاں؟ آئی کرا منی کرا چوشیں لبزے نیست کہ من سید ظہور شاہ ہاشمی ء واسطہ بیان بکناں۔ آ یک پرشتہ ء اگاں ہم گوشاں تو آئی ء قرار بدیے، پہ بلوچی زبان ء واسطہ، پہ بلوچ قوم ء واسطہ آ گپ ہم رد نہ انت۔ بلے واجہ منتواراں چہ شمارا، تئی وتی آخری گپ و ہبر چی انت گوں مردم؟ ما ہمے گوشگ لوٹاں گوں وتی قوم ء، گوں وتی راج ء، گوں وتی بلوچ قوم ء، گوں کہ ہستیں ما ہمے چراگ کیمل لائبریری ء کہ چلائینگا ایں نا، ایشی ء واسطہ، ایشی ء گیشتر ء چہ گیشتر شتر کنگ ء واسطہ مارا کتاب و اے دگہ کارانی کنگ ء کمک و تاوان بکن۔ و ما وتی راج ء اے کلوہ دئیگ لوٹاں کہ گوں کتاب ء و وانگ ء علم ء گوں ہمینچو نزیکی کت کن بکن، بغیر چہ علم ء دگہ ہچ نیست انت، بغیر چہ کتاب ء دگہ ہچ نیست انت۔ بلے واجہ منتواراں چہ شمارا کہ تو وہد مارا دات و منتواراں چہ شمارا کہ شما مئے مرچیگیں گزارش دیتا۔ شمارا پہ اللہ سپار، انشاءاللہ ہر جاگہ ہستے اللہ ء میار و باہوٹ اتاں۔